السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. اليوم ان شاء الله غنشوفوا واحد التمرين من الدرجه الثانيه من الصعوبه ديالو. دونك l'énoncé de cet exercice est alors on considère la figure suivante. Bien sûr on a un triangle ABD, encore un triangle ACE, c'est-à-dire les deux triangles sont emboîtés, et encore AFD avec AGE, ce sont des triangles emboîtés encore. Et bien sûr, les deux triangles encore ABF et encore AGC. La question, bien, les données sont, alors on a les droites DB et EC, donc DB et EC sont parallèles. Et encore les deux droites FD et GE sont parallèles. La question, c'est montrer que FB est parallèle à GC, c'est-à-dire les deux droites en pointillé, FB avec GC. Alors قلنا بالنسبه للمعطيات هذا التمرين عندي المستقيمين دي اف بي دي و او سي، دونك دي بي و او سي متوازيان، كذلك اف دي مع جي او متوازيان. السؤال هو مبين بان المستقيمين اف بي مع جي سي اللي بنقط متقطعه نبينوا انهما متوازيان. دونك كيفاش غنديروا نبينوا بانهم متوازيان؟ دونك اول حاجه خصنا نشوفوا باش يكونوا هاد المستقيمين متوازيين شنو خصني يكون عندي. دونك خص يكون عندي المسافة AB على المسافة AC كتساوي المسافة AF على المسافة AG. دونك كيفاش غنديرو نخرجو هاد النسب يكونوا بطبيعة الحال متساويين؟ دونك خصنا نفكرو في لو تيوريم ريسيبروك دو تاليس. دونك خصنا نفكرو في مبرهن التاليس العكسية، ولكن قبل ما نفكر في مبرهن التاليس العكسيه خصني نشوف كيفاش غادي نخرج هاد لي رابور هاد النسب هادو. دونك باش نخرج هاد النسب كنعرف بان مبرهن التاليس المباشره كتعطيني النسب، يعني انطلاقا من التوازي كتعطيني النسب. شنو كنلاحظ انا هنايا؟ عندي جوج المعطيات، اللي هو المعطى الاول هو التوازي ديال المستقيمين بي تي و سي، دونك هذا نقدر نخرج منه واحد النسب متساويه. وكذلك المعطى الثاني بتطبيق مبرهن التاليس المباشره كذلك غنخرج به معطى او نسب متساويه اخرى، ومن هذه النسب نقدروا نخرجوا النسب اللي بغينا ونبينوا باستعمال التاليس العكسيه بان المستقيمين متوازيين. دونك نبدا على بركه الله. اول حاجه دونك غنشوفوا دو نو تريونغل le triangle ACE on a quoi؟ bien sûr هذا المثلث ACE شنو عندي؟ عندي كمعطى BD parallèle à EC, donc on a BD parallèle à EC, quoi d'autre? Et le point A appartient à la droite BC. Et le point A encore appartient à la droite DE. Donc on a l'appartenance. C'est-à-dire on a vérifié les trois conditions de Thalès. الشروط ديال تاليس هي اول حاجه التوازي، ثم ثاني حاجه الانتماء والتقاطع. دونك ا تنتمي الى المستقيم بي سي و ا تنتمي الى المستقيم دي او، c'est-à-dire que les deux droites sont séquentes en A. المستقيمين بي سي و دي او متقاطعين في ا، وبطبيعه الحال النقط ا بي سي مستقيميه وكذلك ا دي او مستقيميه. دونك شنو غندير؟ دابخي le théorème direct de Thalès. On a quoi? On a les trois rapports égaux. Donc on a les trois rapports égaux. Je vais dire AB sur AC. Donc AB sur AC égale AD sur AE, AD sur AE égale encore BD sur EC. Donc BD sur EC. Donc غنسمي هاد العلاقة واحد، وغندوز عاوتاني نطبق مبرهن التاليس في المثلث A G. Donc dans le triangle AGE
قلنا كوا دونك في هاد المثلث ا جي او شنو عندي؟ عندي اول حاجه كذلك هاد المستقيمين متوازيين سيتادير اف قلنا اف دي est parallèle à GE, Équateur, et le point d'intersection c'est A, c'est-à-dire A appartient à F, G, A appartient à F, G, et A appartient à DE. Alors, بهاد الشروط بثلاثة ديال مباراة الثالث نقدر نطبق مباراة الثالث المباشرة. Donc, d'après le théorème direct de Thalès, مباراة ثالث المباشرة، on a quoi? On a les trois rapports égaux. شنو هما les rapports؟ شنو هما النسب اللي غيكونوا عندي متساويين؟ كاينة AF sur AG، donc on a quoi? AF sur AG égale AD sur AE, AD sur AE égale encore FD sur GE. Alors, شنو كتلاحظوا هنايا؟ كتلاحظوا بأن عندي واحد النسبتين كاينة هنا وكاينة هنا، دونك غنسمي هنا العلاقة اثنان. دونك شنو كتلاحظوا؟ قلنا كاينة النسبة AD sur AE كاينة هنا وكاينة هنا، دونك ها هي. الوغ شنو قلنا إلا عقلتو مزيان بالنسبة لبداية التمرين؟ قلنا باش نبينو بأن المستقيمين متوازيين شنو خصني يكون عندي؟ خصني يكون عندي النسبة AF على AG كتساوي النسبة AB على AC، بطبيعة الحال كتساوي النسبة FB على GC، ولكن كنعرف أنا بأن إلا لقيت غير جوج النسب متساوية فنقدر نطبق مبرهنات ثالث العكسية. دونك كيفاش غندير هنايا؟ دونك d'après 1 et 2. Donc d'après la relation 1 et 2, on a quoi? On a bien sûr AD sur AE. Je vais كتساوي ليا AD sur A كتساوي ليا AB sur AC. Donc كتساوي AD sur AC. Et encore كتساوي لنا AF sur AG. Donc AF sur AG, pardon. دونك شنو كنلاحظوا؟ لقيت بان جوج النسب متساويين. نرجعوا للشكل AB على AC كتساوي لنا AF على AG. بطبيعة الحال ديال عقل هاد النسبتين متساويين، دونك شنو غندير؟ غنزيد لي كونديسيون الشروط ديال مباراة الثالث العكسية ونقدر نطبق ولا نستنتج بان المستقيمين متوازيين. دونك اي اون ا كوا؟ دونك هاد لا ريلاسيون اي اون ا كوا؟ الوغ شنو هي لي كونديسيون ديال الثالث العكسية؟ الشروط ديال الثالث العكسية أول حاجة الانتماء والتقاطع، ثم النسب، ثم كذلك ترتيب النقط لوردر دي بوان. دونك غنذكرو هادشي كامل. بالنسبة للانتماء والتقاطع غنجمعهم في جملة واحدة اللي هي قلنا A appartient à la droite F G et A appartient à la droite B C et on a quoi d'autre? Et les points, quel point? Donc il y a le point pardon, A, B, C, donc A, B et C sont dans le même ordre que les points. Quel point? Donc encore A, F, G. A, F et G. Donc, on peut appliquer le théorème réciproque de Thalès. Donc, d'après le théorème réciproque de Thalès, on a quoi? On a bien sûr FB est parallèle à GC. Donc, FB parallèle à GC. Alors ça, pour cet exercice, on va voir un autre exercice un peu difficile, c'est-à-dire on va voir un exercice au niveau 3 de la difficulté, c'est-à-dire درجة الصعوبة ديالو من الدرجة الثالثة.